أكثر وقت البرامج كي تدوا الله هاو يدين كي يماني تلفزيون كسيتي برامج كان تدوات كان وحن كسو خادنينا إن فرسمدا أردا هاد كور أي مرجع إن فرسمدا إن قرتنك يام بلا أما فيشك أما دابك إن وات دواتين مرجع تدوات البرامج وحن كسو خادنا إن فرسمو جونيا أي نكسو خادنا وانت وحا مرتكوا إن مت كمدة فرسمي خاندا كسو جن مجال هذا جوهر عاصمة دولة جولات كهير شبيلة een asaga ma ciis ku bilaabo doona daawada yar ee degestash ama daawayaasha ku daawanaya ku bilaabo magacaaga Abdirahmaan Ibra Urad Abdirahmaan een farsamadan maanta aan waxaan doonayaa inaan ka wareesano een farsamadan qaabka wax u farsameeso aad u qorto geedkan ama misaarta ama yaambooyinka sida een mindidooyinka waxyaabo badan aan qortaa farsamadan horta maxay tahay ayadu farsamadan waxa la yiraahdaa yaambo iyo misaar daawku waxa laga keenaa meel oo Eelcad liira sax Eelcad ha laga keenaa waxaan ku gadnaa halkii daab kariis 25 kun halka daab ha soo qofkiis qabaan oo la keenaa waa waqorna waa habeena sidaan wax ku gadnaa marka sidaas ay jirto marka daabkan een yaa hada yaan badan birtan daab gooni oo lagu sameeyay ma jirto mise daab walba waa lagu sameyn karaa birtan oo dhulka fasho iyo yaambada loo yaqaan jira daab oo yaambadaas qaadato ala gelin daabka weyn iyo daabka yar iyo ay kala tahay daabka yaambada qaadanaysa ala geliya daabka yaambada qaadanayna lama geliyo saasa loo shaqeystaa ha marka calaashaan waxaan ku bidir waa birtan yaambada daabkan daab iyo u qaas leh ma jiro mise daab walba wala arkaba waa lagu daabi karaa ma daab u qaas ah jiro tirki yaambada waa kala weyn yahay ko waa yar yahay ko noo weyn yahay daabkan sidaas loo kala geliyaa kan weyn iyo kan yar waa la kala geliyaa sidaas waa alu daab daabka marka magaciisa daabka ee lagu daabo geedka mareer miya daabka noocay kala badan baxaan sida qabxanka mareerka mareer kullum sidaas ay u kala baxaan aad mareerkan ku daabnaa anuu la kulan iyo qabxan ma hayno sax ha mareerka asaga marka ma qeyn nooc kale yahay mareer mareer jawaay iyo mareer jiimeed halka liiraan mareer jawaay mareer jiimeed ha mareerki jawaay ku daabnaa hada mareer jiimeed ma hayno hada kan ki oo jawaay goowa ki jawaay ha ku jawaay macna waxa uu leeyahay asaga ruuxad ka kan way mareer ka kan goowa ma wax kale ma leeyahay asaga ma wax kale ma loo mareer jiimeed mareer eelada liiraan ha kan jinkana kan jinki kan marka ma kala wanaagsan yahay marka ayaga kan wanaagsan waxa kan eelad kan eeladka ha hada midkan gacan ka hayso kan midkan gacan ku hayo ha kan jinmidka marka kan jinki muxuu dhamaa kan jinmidku khafif waa hadii aad kan culays yahay kan culus ha birta kan xamil kara ha kan xamil ha xamil kara ha marka feeshka iyo aanbada geedkan lagu daabo soma mare waxa lagu daabaa baadiya ha mare eelad alu daaba kaas inta kamadho ma kamadho shaqada markii meeqa sano ku jirtaa ama meeqa bilood shaqada aad haysan anaga waa nolo keenay ku jirno shaqada laakin dad aanu keenno aan ka gadnaa ha geedkiya ha geedki inta nolo keenay ka gadnaa baan ku wasiigada taa waa in keenay wasiigada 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 nina ha saasan ku shaqaysanaa anaga ha salaam alaykum marka yaambada iyo iyo feeshka hal naqad may wada maraan daabka cala daab ahaanta ka leh hada kan qaabishan kan diyaarinta hada maxaa u diyaarsan yaambada miya feeshka asaasan u diyaarsan marka feeshka mudin kara ma yaa mal gelin karo lama gelin karo kan yaambada loo diyaariyo siisaba ha feeshka goorihiisa waa waakana feeshka waakana feeshka mid goono leeyahay asaga ha waakana mid goono leeyahay ha noocan waa feeshka turis ka samayn leeyahay ha ha marka labada naqsho labada shaqo marka shaqadan daabka iyo aanbada iyo shaqadan daabka feeshka yaa dhibban kana dhibban labada shaqo ha kana dhibban midka aanbada ha midka aanbada dhibban sax kana oo fudud waxa ku dhibban markaas kan waxa ku dhibban waa la duraa inta baq laga bajina sax kana caado loo gelinaa masarta ha kana fudud miya ha kana fudud kan shaqo dheer ka shaqo dheer badan ka qabanayaa waqti uu qaadaa waqti uu qaadanaa taa kan laga bujiyo oo banaanka loo soo bixiyo ha
وقت بدنا صادنا كان حتى برت تلك الفيرة سلاد كانوا كان كان هذا كان دابنا صار وكان هذا راس بس صح مركي ساس قاقة سو حلو مركي العق هم كقيمة قيمة قيمة لا مياه مركي يعني بدأ فيش ك هل هو أفرتكم يعني بدأ فيش أفرتكم يعني أفرتكم يعني بدأ وكنتن إيشان كنتم يعني بدأ مياه كان أفرتكم قفك أصاب برتك يا سنا برت أصاب يا سنا أنا في أدن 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 بودك يا سنا أنا بودك يا أفر سمينا أفرتكم واي يعني بدأ كنتمكم يعني بدأ كنتمكم تمكم يصير ديري أنا سوا كل البدين مرك خوفك هذا أسيب بودكي إيو برتي أو تكورن لا أوس مني أسيب بودكي برتي بس أقول لا تشنكم يعني وح أنا قوام وتكولي ما أنا إيش مني أقوله لا تشنكم هل ضارني يعني أوس مني سا هل كذا ضار أوس مني مرك شخذان حلي إذا أي سعطان كاربا حلي أي سعطو حلي شخذان سعطان حلي أي سعطو حلي جيلال كتاي وديرتا شخذيدا هذا جسنا نود محوج أنا جيلال هو شخذيدا ديرتا العيفا الدعوة حلي الرابك او تعب كل جو شقديه بدنتي انت الروابطك شقديه بدنتي تعبك بيرها هي بلاوناي بلاوناي الا شيء شق بدنتي مرك الروابط معناته مرك ما خضب او ما قايا ام بو اسمين كرتا حلي او تعب كجرا حلي تعبك او بيرهن او روابك انت او بيري عسك سو بخي او ثاني وخ ايربان معناته ما خضب او اسمين كرتا تمشن لواتن او دابوت شقو انا سو هذا لكن حواي هذا هل دعوة هذا هل يام بعد ده شد بس هو كود أكتر مرمر من وعمل إيش تبغى مرمر سوف نستقيله استقيله قرقا لك هذه صح وعمل لك تلعني بالآن مرك محسح وش مرك سح أجهش بالآن أذي عرورة مال جوكتا بالآن أذي كنت فيها لقى سوا أبي شقود جرا مال كنت أنكم لحنكم كنت أقول لحنكم ومرك شغل عندك جوت مرك شغل إيش ده هذا شيء قمر هذا شيء قمر لو تن يام بو I'm going to go to the house. والله تاكلون تاكلون مال بينكين ماذا؟ واحد نوي ما تاكلون من جرت حوجين استعملنا نو هذي أي حوجنا حوجنا استعملش واحد حتى بلن قادم من جرت ما هينو حس هذي أي هذا مرك إن شغلنا وكرسون ما هذي هذي سكي كرسوننا مال كلو أدنى ما هينو هذي أي ودنك ودن شغل ملء مركم حق قبلينا مش وحين أن قربين أن كجوج من اليمن أو أن كش قيسل مرك ساس أجرتنا ساس أجرتنا وحضر إن شغلة هذه أنت هي زوج أخبط وكريم ما مجرم أخبطوين إن شغلة أنت كوجت وح كريم وش عمله شغلة أنت نسيت ما علشان أنت داب أنت سمي أنت الويري شغلة سامي داب سحنا وداب سحنا وسمي سيعمل وعيق ما دماركم سحنا وحي سيعمل وح وداب وحمي سويري مجرم وحونا كل لوا بركة برهان وح في عنا كاشة ما أنت معنا هذي نولمات كانوا وقاسنا هذي والمه وقبلنا هذي المه وقبل هذا بيل المه وقعنا حلا مجرد مايا بيل الآن تو بيل المه وقبل هذا ما نفي وحن ما نفي وحوي نبى وحلا وهذا وقصون تاني مرك هذا شغلا وحلا هذا شقين كل هذا مجعلة ما كي شيء واتكوى والله شقوا سمر نكوده أنا أرتع عقبلي أنجري عقبلي مكينك شقينجري دور البار مكيف أو بار مكين وذكرة وذكرة هاي صح واحد ماشى كينه وحوى وحش شقيستا بهلي نبو ومكين تيا ونقطيبو سي معنا دين يوك دين مقال أمرك صح هذا ما أنت عاود دن أفرغ تنكسر المنا هنقولي كارو صار نستيرنا سو ريجينيس أي مركا المين الرشين يا روان المين حتى هنا ابو شقجر ابانو شقجر انو جيران ميا خان اله اله جوا مركا ديما كشا مركا بعدا كنو قص بساس باب وماش كنو مركا داك ساسا كيت ميا مكينت انو حوا دنك دو ضروري هي سنه كي مكي وخي اي سوق ان على سينا على سينا ديما كشا مركا دي يا من كي مكينت لا قرون تاس هاد مركا حاله انو ضروري مكينه حاله هي شقجر وحن سوق قال الماء عانو ورس هادي هادي يديهن لما قال لك انا مقصنتها يا صح لكن هذا دي ادو صار والغو كرسي ابو شقوجرا
شغل جرا الكلام يعني. ها هاد إلما أب شغل جرا وأنا كينا. أو يراتي أنا ولا أنا بيرك وأنا والجينا له. كينا ها. هديه. أوكي ما رأي وقع قادنا يمشي. هديه. ها. هاد ميت كان يودي أرس هاد ميت كان شغل أكودت. والله إسكي ديروا وحلا دي ما ده ما. ليش ولا عيلة يا. ها ما بخبستان لي. ما بخبستان لي. ها. صح. هاد ميت كان ميت كان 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 ما. يينا لي راكاس. يي ملا. ريشين كانوا خرسلا. صورتي وحص. شمين تلو كده. ها. صح. أصلاً أصلاً محا كمان لا مالك دابا. حسي واحد لي. حسي وفود حذي كان. يا. جيت حذي آه حذي حذي. صح. جيت كلام ما قبيس. نوع عسى على قسمه. نوع عبز لواي. صورته هذا لو شمين تلو صورته لو كده. لو كري ها. صح. مكساس أخذنا. مركو على قطعة ما دكان. على قطعة. ما أنت ميقع عمل سبيسة. لا ما أنت هذه اللي حب شو حب وحيل سمنكر. صورته أي نوع الورجاء يا. آه. بلق بلق يا. آه. مفروض يعني. ما أنت شو حبه؟ اللي حب مالك على الخرة. على الخرة. آه. ودلاسي كذا. آه. على حبة تمشونه. على حبة تمشونه. تمشونه تمشونه. وحاسو مكاس مكاس سوقي. مركا بسقى انجيا هاد كان واجل عسني مردا سوق ما مركي السوق سوق هنا بالقرب سوق بس انجيا ابو راح راس كريا اه ساعد انجيا ساعد وانجيا ابو مركا جيناك دويا هذا خذ حال له الون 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 يا خذ حال يرا حذي حذي يا ما الون دي هلك حبل مسكين ما الون دي حذي لما كلين لو بيكلين لما نعوه لما قيد كلين حد قيد اسلوا يا اسي بس مكا اه قيد انها لا مهمه صح صح رصاصه اجره هذا جيدة مركا أتي أتهاسي ضربك أنتو ينكي ملا ما يقام يلو ينكي ملا جينك نوكي ملا جيدة جيدة يعني وهذا يام فشكا يام بدل كتبيرش مريرك مانو كان مريرك جينك نوكي ملا قرحسن نوكي ملا لكن قرحسن عدو قرحسن سبدين لا نعم قرحسن حاجة سبدين مع مين اللي ذي مي عادي ذين كانوا ها أنت قادم أنت قادم ها وأكوت شتامبو أكوت شنابا وذين كانوا يعني وأكذني است ها تلفون كبعنا نوكينا أكذني لا دور حبو اه بقول حبو لو بقول حبو اها الله خيرنا مركي ام بوينك ميل انت سميز ميل دو في زي ما جرى ميل او سيدا تولوين هوس دو مغالكا تولوين كوريا هوس يال ام بوينك انا كم دو فينا من سمينا لكن دتك كاستو او سمينا او دابنا او بيراليد ايك ايك برت ايك اذن كانا هو كاسنا او دابنا انو كوانا قاتا ولو جلالي اه واحا انك اتفاسين ايو مجران مجران وحاس مجران وفق اسلا مالك سؤال فاسنا برتي وضعيني كانا برتي ونوكينا ودابينا وقادنا يا صح اه مارك هاد سؤالك ودينا شقال هادا اتيسي شقال اذا كاهينا صومرت مجران مركي الدراول كلمكينا مضا لقدتكو في شقال هان بيرالي اهان جبال واصوفالي وحكستان صومر هادي تعب تعب معنا قري واصو ديسي بير واصو تعبي صح وحن صودا صومر مجرتا تعبك وجبال فلوغا اه اسمها اسمها غوريا شوف كان مس كان غوريا اود اود هاوس اود غوري لو دغلنا اه ومراد دلو اه اه صورستي اه صورستي هادي هادي برك شغلانا كم عيد بدينا ادوك شغلان اه هادي ساسا وحجرنا وهاد لو محايل هذا لو كرسون شغلان شغلان مانو اه نعم او كرسون ساخذ شغلان هناك سمو يا شغلان قفك وعي واجرتا اسكبنتاي وحن نو شقو كو عينينا ملا ادو معنا او نير اشقدان غشال وليه شقنا الى وا كو بري او عقف لي ان جرت او شقداد ما اسك قبستي دد كو دا واجرتا انا اراك انك بلا لكن معناه شقدان دنتي اي كنت انا اني انا كشقيستا دد كو عاي مي او انا كو دايو شقدا مسرتيدو ها ما دنتي اي كنت انا نين دنتي سو وحو دا ما جرتو تاسنا شقوا دا تنا شقوا المي في رساله المي عن هودن كراسدا هادي مالو حي سو قلينا معن قونا داد صح مرسلا سان ميشان بالجوينتا او ما تعلنا وحو معلمين اكبر تمجتا شقدان اه بدي اكبر تمجتا واجرا معلمين تخبرتي قور شقدان والله كلته هاد واخبر وانا مجوغانو شقدود ميلاس قال اسكي شقستان الا ما قصر كبرت شقدان شقدان اني ابي صبري هل سنعمل وا أبين ده وجوه حال سنة أباك بارك ودخل أباك سو قرت بها أبين مشان جو جرب أنا شقيش جرب هادي هادي هذا أسك فير سنة يبي سنة هناك فير سنة سيدان وحكم برت هذه صح هذا دك ودن كتجاي وتهريب كأي محاسو جدنا بركة
barnaamijkan wuu kugu jirnaa barnaamijkan todobaadlaha ayaan bartamaha kaga jirnaa saaxiibada ama daawanayaba waxaan ka rabaa su-aasha ugu dambeysa inaan ku weydiiyaan rabo geedan aad ka soo dad baa idin keena ganacsata idin keena sax geedkan ganacsata anookeen dad qaabka ay ku keenaan gaadiid may ku keenaan qaabka ay ku keenaan gaadiid waayo waxaan laga soo guraa meel oo la yiraa elcad oo qoraxsinkan marna waxaa laga keenaa meel la yiraaho ganshanle waxaan lagu keenaa gaadiid mooto waa lagu keenaa aadaad mootada markii noo keenta anaga meeshaan aanu lagu keena waana ka gadnaa marka qaabka oo dadka duurka ugu keenaan qaabkaas waa aadaad marka anagoo fadhina noola keena waxaynu waa ka gadnaa waxoodan siinaa sidan u kala baxnaa aadaad marka saasa wax u jiraan marna bulshooyinta aniga waxaan usoo daawanayaa ad macnaha in yaamba iyo masaar aa meesha aan ku daabtaa marka shaqadayna macnaha ilmaha caana ugu raasanaa intaasaa macnaha iga daawanaya bulshooyinta oo walaalahayna maxaad leedahay marka maamulka wax inaa wixii markaas soo dhaca ama maxaa leedahay maamulkana cawsha maamulkaas aniga waa wax caawisha hore aan ugu daalina wa maamul wax laga helaya ma ah nin kasta walaalkiisa meesha u joogo guriga haddii macnaha oo walxaan u baahanahay saana iga taa u tirayd waayahalowleya waana hortaada lagaaga soconaa maya dhan ma jirta
مرت معاك ديف هنا مرت مر بدن عشوين يورت ذكرتي وحمو قد سين ها بدن بدن وح بدن وح بدن هي وحنا وحنا كوين هنا وح جيل الماركو ها هي هدي هاي هاد مركو حاله ودنبه حاله بتوين تو حاله حاله هاي عصو جدنا حاله هاي إن شقدي هالك إنسان إيه تاني شقدي هالك أنا وأني وأحكله معنا مرشوين تجيدنا مجرد شق الله مهني سواحد ماش إلى نسيان أسكعنا. عم كويدي سواش ودم بس عم كويديني. عبد سواحد شغلنا ما قص عصوك شهر. ما قص عنك بعد. وحن صوق قرا. ودم بس ما قص. كذا وحن صوق قرا سواحد اللي لبس عمرك ينصوق قرا عاد أنصوق قرا. سقال خس عنه وكتبه. سقال خس. سلا دعسر. مركي اللي دكوا هرم بحال. عدم بتجونا بس. لبس عمرك علاش عصوق قتنا صبيح. صباحها. هدي هذي هشاش كودني. هشاش كودنا وحن إلى إسيان كقادنا. أدين وحوي إنه واقص وابق صعداب. barnaamijka idin kaga imaanaya telefishinka city uu ku leeyahay xaruntiisa magaalada jawhar waan agentaan todobaadlaha barnaamijka farsamada alaab waxaan ku soo qaadanaynaa todobaad walba farsamooyinka magaalada jawhar ama farsamayaqaanada barnaamijka waxaan idin la socodsiinayaa aniga daacada kaamirada waxa iga qaabeynaya saaxiibkay yusuf abubakar ayaa kaamirada iga qaabeynaya waxa marti ku ahay محمد بن قعاد عبد الرحمن ابراهيم اوراد عبد الرحمن محمد اوراد يا مرتي كو ابراهيمشكا الرحمن ابراهيم اوراد عبد الرحمن ابراهيم اوراد يا ابراهيمشكا مرتي كو ابراهيمشكا كيسخي وحيدنا انا صاحبيا له سدا يس منفش خيرك ورجنا الله يبارك فيك